بولدىمۇ؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله على نعمائه، والصلاة على رسوله محمد خاتم أنبيائه. وبعد، فهذه جملة من تصريف الأفعال مضبوطة جارية كمجرى المدخل في الكتب المبسوطة، وهي تشتمل على أربعة أبواب. بىسمىللاھىرراھمانىرراھىم. ھەمد ئاللاغا خاستۇر. ئۇ ئاللانىڭكى نېمەتلىرىگە ئاساسەن. ۋە دۇئا دۇرۇت ئۇ ئاللانىڭكى ئەلچىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىدۇر. ئۇ ئاللانىڭكى پەيغەمبەرلىرىنىڭكى تۈگەنچىسى ئىدى. ۋە بەئدۇ. ۋە بۇنىڭدىن كېيىن. فەھازىھى جۇملەتۇن. يەنى ھازىھى دېگەن مۇبتىدا، جۇملەتۇن دېگەن خەبەر. فەس، يەنى پەس دەپ مەنە ئېيتىمىز كونا تەرجىمە بويىچە. ئانداق بولغاندىن كېيىن دېگەن گەپ ئەسلى. ئانداق بولغاندىن كېيىن بۇ بىر قانچە ئېغىز گەپتۇر. نېمىدىن، نېمە توغرىلىق گەپ دېسە، پېئىللارنى تەسرىپ قىلىشتىن. يەنى پېئىللارنى ئۆزگەرتىشتىن. يەنى سەرپ ئىلمىدىن. سەرپ ئىلمىدىن بولغان بىر قانچە نېمە ئۇ؟ گەپ بۇ دەيدۇ. بۇ گەپ نېمىدۇر؟ مۇستەھكەم گەپتۇر. يەنى ئادەتتىكى گەپ ئەمەس. بۇ گەپنىڭ ئۆزى يەنە نېمىدۇر؟ جارى، ماڭغۇچىدۇر. مانا چوڭ كىتابلاردىكى كىرىش سۆزنىڭكى ماڭغىنىدەك. يەنى چوڭ كىتابلاردىكى كىرىش سۆزنىڭكى ئورنىدا ماڭغۇچىدۇر دەيدۇ. مانا بۇ بىر قانچە سۆز، يەنى زىمىرى جۈملە يانىدۇ. مانا بۇ بىر قانچە سۆز تۆت بابنى ئۆز ئىچىگىچۇ ئالىدۇ دەيدۇ. بىز ئەمدى ئاللا تائالانىڭكى رەھمىتى بىلەن ھازىر بىزنىڭكى ۋەتىنىمىزدە ئوقۇۋاتقان مۆزى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. بۇ مۆزى دېگەن كىتاب ئىلمۇ سەرپ دېگەن مۇشۇ ئىلىمگە ئائىت بولغان بىر كىتاب بۇ. ئەمدى ئىلىم سەرپ دېگەن نېمە؟ سەرپ ئىلمى. سەرپ ئىلمى نېمە دېگەن ۋاقتىمىزدا، سەرپ ئىلمى مورفولوگىيە ئىلمى دېگەن گەپ بۇ بىزنىڭ ئۇيغۇرچە تىلدا. يەنى بۇ مورفولوگىيە ئىلمى دېگەن نېمە دېگەن گەپ دېگەن گەپ. يەنى بىر سۆزنىڭكى، يەنى بىر سۆز بولغان بولسا، يەنى بىر كەلىمە بولغان بولسا، شۇ كەلىمىنىڭكى ئاشۇ ئۆزگىرىش ئەھۋالىنى، ئۇنىڭكى ئۆزگىرىش ئەھۋالىنى، يەنى مەنىسىگە قاراپ ئۆزگىرىدۇ. مەنىسىگە قاراپ ئۆزگەرگەن بولسا، شۇ ئۆزگىرىش ئەھۋالىنىڭكى شەكىللىرىنى دەپ بېرىدىغان نېمە بۇ؟ پەن. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ سەرپ ئىلمى دەيمىز. يەنى سەرپ ئىلمى دېگەن، سەرپ دېگەن گەپ ئۆزگەرتتى دېگەن گەپ. يەنى ئۆزگەرتتى دېگەن گەپ بىر ئېغىز گەپنىڭكى ئۆزىنى شۇ مەنىسىگە ئاساسەن بۇ بىر قانچە بىر ئېغىز گەپ، يەنى بىر جۈملە، يەنى بىر كەلىمە شۇ مەنىسىگە قاراپ بىر قانچە مەنىگە ئۆزگىرىدۇ. مەسىلەن، ئوقۇدى. شۇنداقمۇ؟ ئوقۇدى دەپ بىر قەرەئە بولدى. قەرەئە بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى بىز گەپ قىلغان ئادەمنىڭكى ئاشۇ ئىرادىسىگە ئاساسەن نېمىنى ئىرادە قىلماقچى بولسا، بۇ ئوقۇشقا ئائىت مۇشۇنداق گەپنى قىلماقچى بولغان بولسا، مەن شۇنىڭغا قارىتا ئاۋۇ ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئىرادىسىگە ئاساسەن شۇ مەنىنى ئىرادە قىلىدۇ، شۇنىڭغا ئاساسەن لەپزى. لەپزى دېگەن نېمە؟ لەپزى دېگەن بىر ئىنساننىڭكى ئۇچىدىكى كىيىمگە ئوخشايدۇ. دوپپىغا ئوخشايدۇ. دوپپىغا ئوخشايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەمنىڭكى بەدىنى، كاللىسى، مەسىلەن، چوڭراق بولسا، نومۇر چوڭراق بولىدۇ. كىچىكرەك بولسا، كىچىكرەك بولىدۇ. 55 بولسا، 55 بولىدۇ. شۇنداق بولىدۇ يا. ئاندىن ئۇنىڭ دوپپىنىڭكى چوڭ كىچىكنىڭكى ئۆزگىرىشى مەنىگە قاراپ، يەنى ئادەمنىڭ بېشىغا قاراپ ئۆزگىرىدۇ. شۇنىڭدەك ما سەرپ ئىلمى بۇ بىر لەپزى. ئۇ لەپزىنىڭ نېمىسى بار؟ مەنىسى بار. شۇ مەنىسى ئۆزگەرگەندىن كېيىن، ئاشۇ مەنىسىنىڭكى ئۆزگەرگەنلىكى ئېتىبارى بىلەن، لەپزى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزگىرىپ بېرىدۇ. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، ئابدۇللا ئوقۇپتۇ. يەنى ئابدۇللا ئوقۇدى دېسە، ئۆتكەن زاماننى بىلدۈرمەكچى بولسا نېمە دەيدۇ؟ قەرەئە ئابدۇللا دەيدۇ. شۇنداقمۇ؟ قەرەئە ئابدۇللا دەيدۇ. يەنى مانا، ئۆتكەنكى زاماندىكى مەنىنى ئوقۇپ بولغانلىقىنى ئادەم باشقا ئادەمگە خەۋەر بەرمەكچى. ۋاي، ئابدۇللا دېگەن ئوقۇپ بولدى. بولدىما؟ ئوقۇپ بولدى دېگەندىن كېيىن نېمە دەيدۇ؟ قەرەئە ئابدۇللا دەيدۇ. ئەمدى بۇ ئادەم ئوقۇماقچى. ئوقۇماقچى بولسا نېمە دەيدۇ؟ ئابدۇللا، يەقرەئۇ ئابدۇللا. يەنى ئابدۇللا ئوقۇيدۇ. يەنى قاچان ئوقۇيدۇ؟ مەنىسى ئۆزگەردى يەنى. بۇندىكى ئوقۇماقچى بولغانلىقىنىڭ ئۆزى. يا بولمايدۇ، ئابدۇللا ئوقۇۋاتىدۇ. ھەي، ئابدۇللا نېمە ئىش قىلىۋاتىدۇ دېسە، ئوقۇۋاتىدۇ دەيمىز. ئوقۇۋاتىدۇ دېيىش ئۈچۈن بۇ مەنە ئۆزگەردىما؟ مەنە ئۆزگەرگەندىكىن بۇنى كەيدۈرىدىغان ياق لەپزىنىڭ ئۆزىمۇ قانداق قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۆزگىرىدىكى يەقرەئۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىدۇ. ئەمدى ئوقۇيدىغان ئادەم بىر بولسىغۇ، شۇ ئۇ چاغدا قەرەئە دېدۇق. ئىككى بولسا قانداق دەيمىز ئۇ چاغدا؟ قەرەئا. ئىككى ئادەم ئوقۇدى دېگەن گەپ. ئەمدى ئۇ ئوقۇيدىغان ئادەم ئىككىدىن جىق بولسا نېمە بولىدۇ؟ كۆپ بولىدۇ. ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ قەرەئۇ. ئوقۇدى ئۇلار. ۋاي، ئۇ دېگەن ئوقۇۋاتىدۇ دەيمىز. شۇنداققۇ ئەمدى؟ ئەمدى ئوقۇغان كىشىنىڭكى ئۆزى، مەسىلەن، ئەر كىشى بولسا ئاشتاق دېدۇق. ئايال كىشى بولسا ئەرەبلەرنىڭكى كەلىمىسىنىڭكى ئەر-ئايال ئاجايىپ ئايرىيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئايرىش يوق. ئىسىمدا ئايرىيمىز، ئىسىمنىڭ مۇئەييەن بىر بەلگىسىمۇ يوق. مەنىسىگە قاراپ، ئادەتكە قاراپ مۇنداق، ھەم ئايالنىڭ ئىسمى، ھەم ئەر كىشىنىڭ ئىسمى دەيمىز. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر دىيارىمىزدا، مەسىلەن، ئەر ۋە ئايال ھەر ئىككىلىسىنىڭكى لەپزى ئوخشاپ كەلگەن ئىسىمنى جىق. پەرق ئېتەلمەيمىز. مۇكەررەم دېگەن گەپنىڭ ئۆزى ھەم ئايالنىڭ، ھەم ئەرنىڭ ئىسمى. مۇنداق بىر ئادەت بۇ. ئانداق بولغاندىكىن، مەسىلەن، ئۇ ئادەم، مەسىلەن، ئوقۇمىدى دېمەكچى بولسا قانداق بولىدۇ ئەمدى؟ ئوقۇمىدى دېگەن بىر مەنىنى ئادەم خەۋەر بەرمەكچى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنى ئۆزگەردىكەن، لەپزىمۇ ئۆزگىرىدۇ ئەمدى. لەپزى قانداق ئۆزگەرتىمىز؟ ئۇنىڭكى بېشىغا لەمنى ئەكىلىمىز، مۇزارىنىڭ بېشىغا لەم يەقرەئ. يەنى نېمە قىلمىدى؟ ئوقۇمىدى. يەنى ئىككى ئادەم ئوقۇمىدى، ئىككى ئەر كىشى ئوقۇمىدى، ئىككى جىق ئەر كىشى ئوقۇمىدى دەيمىز، ئاشۇنداق دەيمىز. ئەمدى بۇنىڭدا ئەمدى ئاياللار بىلەن ئەرلەر، مەن ئەرەب تىلىدا جەزمەن مۇشۇ پېئىلدا، سۈپەتتە، ئىسىمدا بەك ئايرىلىدۇ. ئەر كىشىنىڭكى ئىشلىتىدىغان گەپنىڭ ئۆزىنى خوتۇن كىشى ئىشلەتكىلى بولمايدۇ. ئاجايىپ مۇھىم، بەك نۇقتا. خوتۇن كىشى ئىشلەتكەن لەپزىنىڭ ئۆزىنى ئەر كىشى ئىشلەتكىلى بولمايدۇ. مەسىلەن، قەرەئە ئابدۇللا دەيمىز. بۇ يەرگە ئاپىرىپ، مەسىلەن، قەرەئە پاتىمە دېگىلى بولمايدۇ. نېمە دەيمىز بۇ يەردە؟ قەرەئەت. قەرەئەت دەپ، قەرەئە بىلەن پاتىمەنىڭ ئارىلىق تانى ئەكەلمىسە بولمايدۇ، مۇنداق تانى. ئاندىن كېيىن بۇ نېمىنى بىلدۈرگەن بولىدۇ؟ ئايالنى ئۇقتۇرغان بولىدۇ. ئىككى ئايال بولسىچۇ، قەرەئەتا. ئەر كىشىچۇ، ئەر كىشى نېمە دەيدۇ؟ قەرەئا. مانىچۇ، قەرەئەتا، تانى ئەكەل. ئەمدى جەمئىيدە نېمە دەيدۇ ئەر كىشىنىڭكىدە؟ قەرەئۇ. شۇنداقمۇ؟ قەرەئۇ، ئوقۇدىلەر. ئايال كىشىچۇ؟ قەرەئنە. قەرەئنە دەيمىز. قەرەئنە بىلەن قەرەئۇ ئىككىسى ئوخشاشامدا لەپزىيدە؟ ئەمما مەنىسى بىز ئۇيغۇر تىلىدا ۋاي خوتۇن كىشى ئوقۇپتۇ، ۋاي خوتۇن كىشىلەر ئوقۇپتىلەر، ئايال كىشىلەر ئوقۇپتىلەر دەپ بىز دەيمىز. ئەمما ئەرەب تىلىدا مۇشۇنداق ئەر كىشى كەلگەن ۋاقىتتا قەرەئۇ، ئايال كىشى كەلگەن ۋاقىتتا نېمە؟ قەرەئنە. ئەمما مۇزارىدىچۇ؟ مۇزارى مۇشۇنداق ئۆزگىرىدۇ يەنى. مۇشۇ بىر مەنىنى تېپىپ ئالدۇق، ئۇنىڭدا قانچە چىقىدۇ؟ 12 دانە بىر چوڭ سىيغە چىقىدۇ. مازى، مۇزارى، مەسىلەن، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىلى جەھەت، پېئىلى نەھى، ئەمىر لام، ئەمىر با لام، ئاندىن كېيىن ئىسىم زامان، ئىسىم ماكان، ئىسىم ئالەت، ئىسىم تەبزىل. ئىسىم زامان، ماكان ئىككىسىنى نېمە قىلساق، 12 بولىدۇ. مۇشۇنداق 12 نەرسە چىقىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا سىيغە مۇبالىغە دەيدىغان بىر سىيغە بار. پەئئالۇن دەيدىغان. پەئئالۇن، زەررابۇن، قەررائۇن دەپ بەك ئوقۇيدۇ دەپ. بۇ ئېتىبارەن 13 دانە سىيغە چىقىدۇ. 13 دانىنىڭ ئىچىدىن يەنە ئاشۇ ئەر كىشى، ئايال كىشى ئىككى، ئۈچ دەپ تۇرۇپ، بۇنىڭدا 12 دانە مازى مۇزارىدا، پېئىل جەھەت، پېئىل نەھيىدە، نەپىيدە ئاشۇنداق 12 دانە سىيغە چىقىدۇ. يەنى سەرپ ئىلمى دېگەن ئاشۇ پېئىلنىڭكى بىر پېئىل تېپىپ ئالساق، يەنە بىر پېئىل باركەن، شۇ پېئىلنىڭكى مەنىسىگە قاراپ ئۆزگىرىش شەكلىنى تەتقىق قىلىدىغان نېمە ئۇ؟ پەن. سەرپ ئىلمى دېگەن گەپ شۇ. ئەمدى يەنە سەرپ ئىلمىدە، مەسىلەن، پېئىل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەھىھ پېئىل بولغان بولسا، يەنى، مەسىلەن، قەرەئە دېدۇق، بۇنىڭدا ھېچقانداق ھەرپ ئىللەت يوق. ئۇ چاغ ناھايىتى ئاسان سىيغە چىقالماق. ئەمما ھەرپ ئىللەت دەيدىغان بىر پېئىل بار. بۇ ھەرپ ئىللەت ئەرەب تىلىنىڭكى ئاشۇ ھېلىقى كەلىمىسىنىڭ ئىچىدە بولىدۇ. يا بېشىدا، يا ئوتتۇرىدا، يا ئايىغىدا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەرپ ئىللەت كېسەل ھەرپ. كېسەل بولغاندىن كېيىن ئۇ جېنى يوق. بىردەم ئا ھەرپ يۆتكىلىپ كېلىدۇ، بىردەم مانىغا يۆتكىلىپ كېلىدۇ، بىردەم چۈشۈپ قالىدۇ. بىردەم ئېلىۋاتىمىز. ئاشۇنداق بىر ھالەت بولىدۇ. مەسىلەن، رەما دېدۇق. رەما دېسە، زەرەبە دېگەن نېمە؟ زەرەبە بىلەن پەئەلە مانا. زەرەبە ئوخشاش سەھىھ بولغاندىن كېيىن، رەما دېسەك، ئۇ چاغدا ئوقۇشىمىز چىقار بولدى يا. ئەمما ئايىغىدا ئېلىپ بار. ئەسلى نېمە بۇنى؟ رەمەيە. بۇ ھەرپ ئىللەت، ھەرپ ئىللەت بولغاندىن كېيىن يە دەپ، بۇ ئەرەبنىڭ ئۆزىنىڭ تىلى بولغاندا بىز نېمە ئۈچۈن ئۇنداق قىلدى دېمەي دېيەلمەيمىز. بۇنىڭ ھەم قائىدىسى بار. چۈنكى ھەرپى ئىللەتنىڭكى ئۆزى ھەرىكەتلىك بولۇپ، ئالدى بىر ھەرىكەت بولسا، ئۇنى ئېلىپ قېلىپ قالىدىغان قائىدە بار. شۇڭا رەما دەيمىز. زەرەبە بىلەن مەنىسى ئوخشاش، ئاتتى، ئوق ئاتتى دېگەن گەپ. ئەر كىشىگە تەسنىيە بولسا شۇ رەمەيا، زەرەبا ئوخشاش بولدى. ئەمما زەرەبۇ دەيتتۇق يا، ئەمما رەمانى جەمئىي قىلغاندا رەمەۋ دەيمىز. نېمە ئۈچۈن ئانى زەرەبۇ دەيمىز، مانى رەمەۋ دەيمىز، رەمۇيۇ دېمەيمىز؟ مەسىلەن، ئايال كەلگەن زەرەبەت دەيتتۇق. ئانىدا رەمەيەت دېمەي، رەمەت دەيمىز. مانا مۇشۇ ئەھۋاللار نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن چۈشۈپ كېتىدۇ؟ نېمە ئۈچۈن ئانى يۆتكەيمىز دېگەن مۇشۇ بىر كەلىمىنى، بىر دانە كەلىمىنى، بىر دانە كەلىمە. ما ئىككى دانە كەلىمە بولسا كالام بولىدۇ، نەھۋىنىڭ گېپى بۇ. نەھۋى ما ئىككى جۈملە، بىر يەرگە ئىككى كەلىمە، بىر يەرگە جۇغلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاخىرقى ياق نېمە ئۆزگىرىپ تۇرىدۇ، بۇنى تەتقىق قىلىدۇ ئىلىم، نېمە، ئىلىم نەھۋى. ما سەرپ ئىلمى پەقەت بىر كەلىمىنىڭكى ئەسلى قۇرۇلۇشىنى، بىردەم ئايزىگە ئۆزگىرىپ، بىردەم ئايزىگە چۈشۈپ، بىر ئانى سىلىساق ئاۋۇ چۈشۈپ، مانا مانا ئايغا يۆتكىلىپ قىلىدۇ. ئاشۇ يۆتكىلىشى مەنە ئېتىبارى بىلەن يۆتكىلىدۇ ئەمدى بۇ، ئۆزلۈكىدىن ئەمەس. مانا مۇشۇنى تەتقىق قىلىدىغان پەننىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ سەرپ ئىلمى دەيمىز. بۇ سەرپ ئىلمى ئەسلىدە بىز ئوقۇشتا مەقسەت نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ بىز ئالدى بىلەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى مۇشۇ ھەر قانداق ئىشتا بىزنىڭكى نىيىتىمىز بەك مۇھىم. بەك نىيىتىمىز مۇھىم. چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «ئىننەمەل ئەمالۇ بىننىيات» دېگەن. شۇنداققۇ ھەممىمىزگە مەلۇم. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مانا يەردە ئىلىم ئوقۇدۇق. ھازىر مانا كىتاب ئوقۇيمىز دەپ ھازىر ئولتۇرۇۋاتىمىز. بۇ يەردە ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشتىكى مەقسىتىمىز نېمە ئۈچۈن؟ بۇنى بىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇنى بىز بەكىتىپ بولغاندىن كېيىن، نېمە ئۈچۈن ئوقۇيمىز بۇ ئىلىمنى؟ بۇنى بىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بىز ئوقۇماقچى بولغان بۇ كىتاب نېمىنىڭ گېپىنى قىلىدۇ؟ بۇ ئۈچ. بۇنى بىلىشىمىز كېرەك. بۇ كىتابنىڭكى ئۆزىنى كىم يازدى؟ بۇ بەك مۇھىم. بۇ ئالدىمىزدا كىتاب كېپتۇ دەپ ئوقۇشقا بولمايدۇ. كىم يازدى؟ مۆتىبەر كىتابمۇ؟ بۇ قانداق كىتاب؟ بۇنى بىلىشىمىز كېرەك. بۇنىڭدىن ئاندىن كېيىن بىز ئالىدىغان نەتىجە نېمە؟ بىزگە نېمە پايدا بار؟ بىر مۇنچە ئۆمرىمىز ھەر قايسى مۇشۇ يەردە ئوقۇپ بولساق، بىلسەك خوش بولىمىز، ئوقۇپ بولالمىساق بىر مۇنچە ئادەم ھازىر ئىزا تارتىپ مۇشۇ يەردە. ھەتتا بەزى ئۇستاز ئۇرۇپمۇ كېتىدۇ، شاپىلاقنى چېلىشسە. مۇشۇنداق جاپا تارتىپ قىلىپ، بىز نېمە پايدا ئالىمىز بۇنىڭدىن؟ مانا مۇشۇ يەتتە، سەككىز دانە بىر ئاساس مەقسەت بار ئوقۇشتىن بۇرۇن ھەر قانداق بىر ئىلىمنى ئوقۇشتا. بۇ بەك مۇھىم. بۇنى رەسمىي كاللىمىزدا ئايدىڭلاشتۇرۇۋېلىپ، ئاندىن كېيىن ئوقۇساق بىزگە نىسبەتەن بۇ ئىلىم ئېغىر تۇيۇلمايدۇ. چۈنكى ئاندىن جىرىڭ بىلىپ ئالغاندىن كېيىن، ھە، مەن ئوقۇمىسام بولمايدۇ دەپ قىزغىنلىق بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم ھېچقانداق بىر ئىلىم تەس كەلمەيدۇ. ئەمما بۇنى مەقسىتى نېمە، نېمە ئۈچۈن ئوقۇيمىز، بۇنىڭ پايدىسى نېمە دېگەن ئۇقماي، ئوقۇ دەپ قىلىۋەرسە زېرىكىدۇ. بۇ بەك مۇھىم. شۇنىڭ ئۈچۈن بىز نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ نىيىتىمىز نېمە ئالدى بىلەن؟ بىز نېمە ئۈچۈن ئوقۇيمىز دېگەنلىكتىن، بۇنى ئوقۇپ بولدۇق. مەسىلەن، ئاللا رىزالىقى ئۈچۈن نىيىتىمىز شۇ. بىزنىڭكى ئوقۇشىمىزدىكى ئاساسىي مەقسەت، مانا ئاللا، ئاللا، بىز مۇسۇلمان ئالدى بىلەن تۇرۇپ، بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن مۇسۇلمان كىشىلەرنىڭكى ئاساسىي قانۇنى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۆزى، قۇرئان ئاللانىڭ سۆزى. ھەدىس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى. ئانداق بولغاندىكىن بىز ئىسلام دىنىمىزنى كەڭ، توغرا بىر شەكىلدە بىلىمىز دەيدىكەنمىز، نېمىنى بىلىشىمىز كېرەك؟ قۇرئان ھەدىسنىچۇ بىلىشىمىز كېرەك. قۇرئان ھەدىس قايسى تىل؟ ئەرەبچە تىل. شۇنداقمۇ ئەمدى؟ ئەرەبچە تىل. ئەرەبچە تىل بولغان بىز قايسى مىللەت؟ ئۇيغۇر مىللىتى. بىزنىڭ تىلىمىز ئەرەب ئەمەس. بىزنىڭكى بۇ كىتابنى ئوقۇشىمىزدىن مەقسەت، مانا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدىن ئىبارەت بولغان مۇشۇ قۇرئاننى ۋە ھەدىسنى توغرا بىر شەكىلدە چۈشىنىپ، شۇ بويىچە دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەت تۇرمۇشقا نېمە قىلىش؟ ئېرىشىش. مەقسىتىمىز شۇغۇ. ما دۇنيادا ما راۋۇرۇس ئوبدان ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا جەننەتكە كىرىش ئاللانىڭ رىزالىقى بىلەن. ئەگەر بىز خاتا ئىش قىلىپ بىلمەي، ما دۇنيادا ياشاپ ئۆمرىمىز 60، 70 يىل يا 80 يىل يا 20، 30 يىل كەلگەندىن كېيىن خاتا ئىشلار كېتىپ قالساق، قانداق بولىمىز؟ ئۇ چاغدا دۇنياغا بارغاندا ئۆلىمىز، ۋەيران بولۇپ دوزاخقا كىرىمىز، يوقايمىز. شۇڭا شۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن، شۇنداق بىر ئىش بولماسلىقى ئۈچۈن بىز قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى نېمە قىلىش؟ بىلىش. چۈنكى قۇرئانى كەرىم ئاللانىڭكى سۆزى، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ سۆزى، بۇ ئەرەبچە تىل. ئەرەبچە تىل بولغاندىن كېيىن شۇنى بىلىش ئۈچۈن بۇ تىلنى بىلىشتە، مانا ئەرەبنىڭكى مىللىتىنىڭ تىلىنى بىلىشىمىز كېرەك. بىلىش ئۈچۈن شۇڭا بىز ما يەردە نېمىنى بىلىمىز؟ شۇڭا بۇ قۇرئان بىلەن ھەدىسنى مانا بىر قائىدىسى بار. قائىدىدىن ئىبارەت بولغان سەرپ ئىلمى بار، نەھۋى ئىلمى بار، بالاغەت ئىلمى بار، ئۇ بار، بۇ بار، ئۇسۇل پىقھى بار، ھەدىس، ئۇسۇل پىقھى، ئۇسۇل ھەدىس دېگەن نەرسە بار. بۇنى بىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىزنىڭكى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى بىلىشىمىزگە نېمە بولىدۇ؟ ۋاسىتە بولىدۇ. شۇ ئارقىلىق بۇ ئىلىمنى ئوقۇيمىز. يەنى دېمەك، مۇشۇ ئىلىمنى ئوقۇغاننىڭ ئۆزى بىزگە نىسبەتەن نېمە ئۇ؟ ساۋاب. ساۋاب ئىللاكى مەسچىتكە كىرىپ سۇبھاناللا دېمەس. مەن مۇشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەن ھەدىسى بار. بىز مۇشۇ مەقسەتتە، مۇشۇ مەقسەتتە بىز ئوقۇدۇق. بىز ئۆيدىن چىقىپ كەتكۈچە بولغان ئارىلىقتا بىزنىڭكى قەدىمىمىزنىڭكى تەھتىدە نېمە بار؟ پەرىشتە قانىتىنى قويۇپ تۇرىدۇ. پەرىشتەنىڭ قانىتىنىڭ تۆپىسىدە ماڭىمىز. مانا مۇشۇنى ئوقۇيمىز دەپ جاپا تارتتۇقما؟ جاپا تارتساق، ئاللا مانا شۇنداق بىر جاپا تارتساق، ئۇنىڭ نەچچە ھەسسە ساۋابچۇ بېرىدۇ. ھەم بىزگە قىيامەت كۈنى پۈتۈن خالايىقنىڭكى ئالدىدا ئەڭ يۇقىرى مەرتىۋىسىگە ئېرىشتۈرىدۇ. بۇنىڭكى ئىلىم ئوقۇغاننىڭ ساۋابى ناھايىتى جىق. مانا مۇشۇنى ئوقۇساق بىز مۇستەملىكە بولمايمىز، خارلانمايمىز، ئېزىز بولىمىز، مۇستەقىل بولىمىز، ئۆزىمىزنىڭكى ئىززىتى ۋە غۇرۇرىنى مۇشۇ ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلىمىز، بۇنى تاپالايمىز. ئەمما ما دىنىي ئىلىمدىن باشقا بولغان ئىلىم بار. مەسىلەن، كەسپىي ئىلىم، ھۈنەر ئىلمى، ھازىرقى پەننىي ئىلىم دەيلى. بۇ ئىنسانلار بۇنى تەرەققىي قىلمىسىمۇ، ئۆزىنىڭكى تۇرمۇشىغا، مۇشۇ دۇنيادا ئېھتىياجىم بار دەپ، شۇ ئارقىلىق پۇل تېپىپ، ما دۇنيادا ئوبدان ياشايتتىم دەپ ئوقۇيدۇ. ئۇنىڭغا بۇنچىلا تەرەققىي قىلمىسىمۇ بولىدۇ. ئەمما ما دىنىي ئىلىمچۇ؟ دىنىي ئىلىمنى ئوقۇغان ئادەم قانداق بولىدۇ؟ دىنىي ئىلىمنى ئوقۇغان ئادەمگە نىسبەتەن مۇكاپات بۇ دۇنيادا يوق. بۇ دۇنيادا خارلىنىدۇ، ئېزىلىدۇ، كەمسىتىلىدۇ. ماڭا ئۇ تالىپنى بىلمەيدۇ دەپ. مانا، بۇ تالىپنىڭ ئۆزىمۇ شۇ باشقا ئادەمدەك ئىلىم ئوقۇپ، ناھايىتى ياخشى تۇرمۇشنى كۆچۈرەلەيتتى. لېكىن ئۇنى نېمە قىلدى؟ ئۇنىڭدىن ۋاز كەچتى. ئۇنىڭدىن ۋاز كېچىپ، ما ھېچقانداق ئادەمنىڭ قولىدىن كەلمەيدىغان ما ئىلىمنى ئوقۇيمەن دەپ ما يەردە شۇ ئوقۇۋاتىدۇ. بۇنىڭ مۇكاپاتى بەك نېمە ئۇ؟ يۇقىرى. مانا مۇشۇ مەقسەتنىڭ جەھىتىدە بىز ما ئىلىمنى ھازىر مانا ئوقۇيمىز دەپ نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ تۇرۇۋاتىمىز. بىزنىڭ ئوقۇشىمىزدىكى ئاساس مەقسەتچۇ مۇشۇ. مەسىلەن، فىزىكا ئىلمى ئوقۇغان ئادەم مۇشۇ دۇنيادا شۇ فىزىكا نەرسىنى بىلسەم بولدى دەيدۇ. ئاسترونومىيە پەقەت ئاسمان جىسىمنى بىلسەم بولدى، خىمىيە دېگەن ئاشۇنى بىلسەم دەيدۇ. بىزنىڭچۇ مۇشۇ قۇرئان ھەدىسنى بىلىش ئارقىلىق ئۆزىمىزنى ھەق يولغا باشلىغاندىن باشقا، ئائىلىمىزنى، بالا-ۋاقىلىرىمىزنى ۋە پۈتۈن مىللەت خەلقنى مانا ئاشۇ داغدام يولغا باشلاپ، شۇ ئارقىلىق دوزاخقا كىرىپ كېتىشنى ساقلاپ، ئۇ ئادەمنى مانا كۈچىمىز يېتىشىچە مانا دەۋەت قىلىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا بىزگە تەييارلاپ قويغان جەننەت ئۇتتۇرىنى نېمە قىلىپ كېتىش، شۇ يەرگە كىرىش. بىزنىڭ مانداق ئالىي مەقسىتىمىز بار. ۋە قالغاننىڭ مەقسىتىچۇ؟ مۇشۇ دۇنيادىلا. مەن مۇشۇ دۇنيادا ئوبدان ئوقۇپ، پاراق پۈتۈپ دوختۇر بولۇپ، 10 مىڭ لىرا، 15 مىڭ، 20 مىڭ لىرا مائاش ئېلىپ، تازا ئوبدان ماشىنا ھايداپ، ئوبدان ئۆيدە ياشاپ، مۇشۇنداق قىلسام دەيدۇ. شۇڭا نىيەت بەك مۇھىم بۇ يەردە. نىيىتىمىزنى نېمە قىلىشىمىز كېرەك؟ توغرا قىلىشىمىز كېرەك. توغرا قىلىشىمىز كېرەك. غايىمىزنى ناھايىتى ئوچۇق، ئايدىڭ قىلىشىمىز كېرەك. ئەنە ئاللا تائالا مانا مۇشۇنداق ئوقۇغان ئادەمگە ئاللا نېمە قىلىمەن دەيدۇ؟ مەن بۇ ئادەمنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك ئىشىنى مەن ئۆزۈم قىلىپ بېرىمەن دېگەن ھەدىسى بار. ھەدىس قۇدسىي. مانا بىز بىر دىننى ئوقۇيمەن دېسەك، دۇنيانىڭ ئىشىنى ئاللا قىلىپ بېرىدۇ. ئەمما بىز دىننى تاشلىۋاتساقچۇ؟ ئۇ شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ئىن تەنسۇرۇللاھ يەنسۇركۇم.» سىلەر ئاللاغا ياردەم قىلسا، ئاللا ئۆزى بىز ياردەم قىلماي، يەنى دىنىغا مۇشۇنداق ئوقۇپ، ئوقۇتۇپ، مۇشۇنداق بىلىپ ئەمەل قىلىپ، مۇشۇنداق قىلسا ئاللاغا نېمە قىلغان بولىمىز؟ ئۇ ياردەم قىلىمىز. ئاللا بىزنىڭكى ھېچقانداق بىر نەرسىگە ياردىمىمىزگە ئېھتىياجى يوق. مۇشۇنداق قىلساق، ئاللا سىلىگە نېمە قىلىدۇ دەيدۇ؟ ياردەمچى قىلىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن بىزگە ياردەم قىلىپ، بىزدە مۇشۇنداق خار، زەبۇن، مۇشۇنداق ۋەيرانچىلىق، مۇشۇنداق مۇساپىرسىز ئىشچۇ بولمايدۇ. مۇستەقىل دۆلىتىمىز بولىدۇ، ئۆزىمىزنىڭ ماكانى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ كىتابنى ئوقۇشىمىز مەقسەتچۇ مانا مۇشۇ. ئەمدى سەرپ ئىلمىنىڭ گېپىدىن چىقىپ قالدىغۇ ھازىر بۇ يەردە سەرپ ئىلمى. بىزنىڭ ۋەتەندە مۆزى دەپ ئوقۇيدىغان سەرپ ئىلمى دېگەن گەپ. يەنى بۇ كىتابتىن ئوقۇشىمىزدىكى ئاساس، يەنى مەقسەتنى ئۇقتۇق. قايسى مەزمۇنلۇق كىتابكەن بۇ؟ سەرپ ئىلمى. سەرپ ئىلمى نېمە قىلدۇق؟ بىلدۇق. ئۇ ئوقۇشتىكى مەقسەتنى ھەم بىلدۇق. ھەم ئوقۇش ئۈچۈن نېمە مەقسەت يەتمەكچى؟ بۇنىچۇ ئاساسىي جەھەتتىنچۇ بىلدۇق. ئەمدى بۇ كىتابنىڭكى ئۆزى مۇسەننىپى كىم ئۇ دېگەن ۋاقىتىمىزدا مۇسەننىپى نامەلۇم. نامەلۇم دېگەنلىكتە بۇ كىتابنىڭ ئاز بولغان چاغدا 600-700 يىل بولغان كىتاب بۇ. بۇ يەردىكى ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ كىتابنى يازغان ۋاقتىمىزدا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتايىت ئىسىم سويادى يېزىپ ئۇنداق قىلماستىن، ئۆزىنىڭ نىيىتى بەك خالىس بولغانلىقتىن، شۇ كۈنىمىزگە كەلسە قوبۇل قىلىنغان. بۇ مەقبۇل كىتاب. بۇ ھەرگىز ئىسلام دۈشمەنلىرىنىڭكى مۇنداق زىيانكەشلىك قىلىش ئاساسىي كىتابچۇ ئەمەس. ھەم بۇ كىتابنىڭكى ئۆزى بۇ مەشھۇر نېمە ئۇ كىتاب. بۇ كىتاب تۇراسىي كىتاب دەپ ئاتىلىدۇ. بۇنى شۇ كىتاب ھازىر يېڭى زاماندىكى پۈتۈن سەرپ ئىلمىنىڭكى ئاساس خېمىتۇرچى مۇشۇنىڭدىن ئېلىنغان. مۇشۇ كىتابنى ئېلىنغان. مۇشۇ كىتابنى ئوقۇپ بولساق، رەسمىي چۈشەنسەك، ھازىر ئۇ يەر بۇ يەر ئوقۇۋاتقان ھەر قانداق يېڭى زاماننىڭ كىتابنى ئوقۇپ كېتەلەيمىز. ئۇنى ئاسان بىزگە. ئەمما يېڭى زاماننىڭ كىتابنى ئوقۇپ كەلگەن ئادەم ما كىتابنى ئوقۇيالمايدۇ. توختاپ قالىدۇ. بۇ بەك مۇھىم ماۋۇ. بۇ ناھايىتى پايدىلىق. ما كىتابنى يازغان ئادەم بەك تەقۋا ئادەم. ئوقۇغاندىن كېيىن بۇنىڭ ئىلمىسى بىزگە پايدا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتابنى يازغان ئادەمنىڭكى نېمىسى شۇ. يەنە بىرسىگە ئەمدى سەرپ ئىلمىنىڭكى نېمىسى ئەمدى يەنە تۆۋەندە چىقىدۇ. بۇ كىتاب ئاساس سەرپ ئىلمىنىڭ ئۈستىدە توختىلىدۇ. سەرپ ئىلمى دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە ھەم بىلدۇق. ئەمدى يەنە بىرسى نېمە بار؟ ئەمدى بۇ ئەسلى سەرپ ئىلمىنى ئوقۇشتىن بۇرۇن ئەسلى لۇغەتنى بىلىشىمىز كېرەك. لۇغەتنى. يەنى تىلنى بىلىشىمىز كېرەك. تىلنى بىلسەك، مەسىلەن، ھازىرقى دەۋردىكى شىپايە، ئۇنىڭ باشقا كىتاب ئوقۇپ، ئاندىن كېيىن ئەسلى ئوقۇش دەرىجىسى شۇ، تەرتىپى. ئالدى بىلەن تىلنى بىلىسىز، ئۇنىڭدىكى مۇشۇ تىلدىن تەركىب تاپقان سۆزلۈكنىڭ قائىدىسىنى بىلىسىز، يەنى سەرپ ئىلمىنى. ئۇنىڭدىكى ئىككىسى بىر جۈملىشەمدە، ئىككىسى بىر جۈپلاشقاندىن كالام بولىدۇ. ئۇنىڭدىكى بۇنى ئىلىم نەھۋىنى قىلىسىز. ئۇنىڭدىكى نېمە ئۈچۈن مۇنداق بولىدىكەن، ئىلىم بالاغەتنى بىلىسىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇسۇل پىقى، پىقى، ئۇسۇل ھەدىس، ئۇنىڭ ئەدەبىيات ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئۇلۇمۇل ئەرەبىي دەيدۇ. بۇنى بىلىسىز، مۇنداق دەرىجە بىلەن ماڭىدىغان گەپ. مانا بۇ ئىلىم مانا مۇشۇ شەكىلدە ئەسلى قائىدىچۇ مۇشۇنداق بولىدۇ. ئەسلى بىز ھازىر ئىنشاللا ھەممىمىز لۇغەتنى مەلۇم جەھەتتە بىلىمىز. بىلگەندىن كېيىن شۇڭا بۇ كىتابنىڭ ئۆزى مەنىۋى تەرجىمىسى، ھاقانىدا قايسى مەنە چىقىدىغان دېگەن گەپ، ئۇ ئانچە بەك تەس بولمايدۇ، تەس بولمايدۇ. ئەمما ھېچنېمە بىلمىگەن ئادەم بار، ئوقۇ دېسە، بۇ نېمىدىن نېمە گەپ چىقىدىغان دەپ بۇ يەردە ھەمدە خاستۇر دېگەن، خاس دېگەن نەدە گەپ چىقىدىغان دەپ بۇ يەردە ئۇقۇلالماي، سەل بىر قەدەر ئېغىر كېلىدۇ. ئەمدى يەنە بىرسىگە، مانا بۇ ھەممىمىزگە مەلۇم، ھېلىقى كالامنىڭكى ئۆزى، مانا كەلىمىنىڭكى ئۆزى، ئاللا تائالا ئىنساننى مانا نېمە قىلغان، ھايۋان بىلەن ئىنساننىڭ ئوتتۇرىسىدىكى بىر پەرق شۇ. ھايۋان ئىچىدىكى نەرسىنى ھېچقانداق بايان ئۇقتۇرالمايدۇ. ئىنسانچۇ ئىچىدىكى نەرسىنى نېمە قىلالايدۇ؟ ئۇقتۇرالايدۇ. مانا شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ۋەئەللەمەھۇل بايان». ئىنسانغا ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسىنى ئىككىنچى بىر ئادەمگە دەپ، بايان قىلىپ ئۇقتۇرالايدىغان ھالەتتىكى نېمە قىلدى ئاللا؟ مانا مۇشۇنداق قىلدى دەيدۇ. ئېشەك ھەرقانداق گەپ بىر نەرسە دېسەكمۇ ئۇقتۇرالمايدۇ، ئىچىدىكى نەرسىنى ئۇقتۇرالمايدۇ. ئەمما ئىنسانلار ئۇقتۇرىدۇ. ئىچىدىكى نەرسىنى ئۆزىنى ئۇقتۇرۇش ئۈچۈن ئالدى بىلەن بىر سۆزلۈك كېلىدۇ، لۇغەت. ھە، ما لۇغەت ماۋۇ، مەسىلەن، ما نېمە جوزا، ما نېمە كىتاب، ما نېمە قەلەم. شۇنى بىلگەندىن كېيىن، ئەمما قەلەم دەيدىكەنمىز دەپ، ئۇنى بىر نەرسە كەيتىپ، بۇلار چۈشۈپ بىلىدىغان گەپ. بۇ مەنىچۇ شۇنىڭدىن ئىبارەت. مەنى ھەم لەپزى. بۇ كىتابنىڭ ئۆزى مەنىنىڭ گېپىنى قىلمايدۇ. پەقەت لەپزى. مەنى دېگەن مۇشۇ ئىچىدە بولىدۇ، لەپزى دېگەن تۆپىدە بولىدۇ. پەقەت مۇشۇنىڭ گېپىنى قىلىمىز ئەمدى، ئەمما مەنىنىڭ گېپىنى قىلمايمىز. مەنىنىڭ گېپى پەقەت ئىلىم مائانى بىلەن مەنتىق گېپىنى قىلىدۇ. مەنتىق، مانا تېگىدىكى مەنىنىڭكى ئۆزىنى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، بىز ھازىر ئەمدى بۇ كىتابنى باشلىدۇق. باشلاپ، بۇ مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كىتابىنى بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ نېمە قىپتۇ؟ باشلاپتۇ. چۈنكى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ھەر قانداق ئىشىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك نېمە بىلەن باشلاش دەپ بار؟ بىسمىللا بىلەن دەپ باشلاش دەپ بار. ھەم قۇرئانى كەرىمنىڭكى باش تەرىپىدە نېمە بار؟ بىسمىللا بار. ھەر بىر سۈرىنىڭكى بېشىدا نېمە بار؟ بىسمىللا بار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق ئىشتا ئاساسەن بىسمىللا دەپ نېمە قىلدى؟ باشلايدۇ دەيدۇ. بۇ بىر نېمە بولغان بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ھەم قۇرئانى كەرىمنىڭكى شەكلىگە نېمە قىلغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەشكەن بولدى. ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن گەپ، ھازىر ئەمدى بىز ئەمدى تۆۋەن دەرىجىدە بولغاندىكىن ئۇنىڭ مەنىسى نېمە دەپ نېمە قىلماي. راھمان، رەھىم بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن نېمە قىلىمەن؟ باشلايمەن. دېگەن گەپ ئەمدى. ئەلھەمدۇلىللا. ھەمد خاستۇر كىمگە؟ ئاللاغا. ئاللانىڭكى نېمەتلىرىگە ۋە نېمە؟ بەلا دەيدۇ. نەئمائىھى دېگەن نەئىمۇنىڭكى جەمئىسى نېمە؟ نەئمائۇ. نۇئەمائۇھۇمۇ دەيدۇ. بۇ نېمەت دېگەن نېمە؟ ئاللا تائالا بىر ئىنسانغا بەرگەن، كۆز كۆرگەن، كۆرمىگەن نەرسىنىڭ ھەممىسى، بىز مەۋجۇتلۇقى، ساغلاملىقى ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ نېمەت بولغان بولىدۇ. يەنى ئاللاغا ماختاش. يەنى ئاللاغا ماختاش دېدۇقما؟ ئاللاغا ماختاش دېگەندىن كېيىن پۈتۈن ماختاشنىڭ ھەممىسى ئاللاغا خاس دېگەن گەپ. پۈتۈن ماختاش دېگەن قاۋۇ. مەسىلەن، ما ئادەم ئوبدان بىلىدىكەن، ما ئادەم ياخشى ئاۋازلىكەن، ما ئادەم چىرايلىقكەن، گۈزەلكەن، بەك ئالىمكەن، بەك زەكىيكەن دېگەننىڭ ھەممىسى ئاللاغا خاس دېگەن گەپ. ئاللاغا خاس دېگەن گەپ. نېمە ئۈچۈن؟ چۈنكى شۇ ئادەمنىڭ بەك بىلىدىغان، شۇ ئادەمنىڭ گۈزەل بولۇشى، شۇ ئادەمنىڭ باي بولۇشى، شۇ ئادەمنىڭ ناھايىتى ئوبدان كېلىشكەن بولۇشىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى ئىختىيارى بولىدىغان ئىش ئەمەس. ئۇ ئادەمگە ئاللا شۇنى بەرمىسە، ئۇ ئادەم بولالامدا؟ ھەممە ئادەم چىرايلىق بولىمەن دەۋالىدۇ. ھەممە ئادەم باي بولىمەن دەيدۇ. شۇنداق بولالامدا؟ ھە، بولالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللانىڭ بەرگەن نېمىتى ناھايىتى جىق. شۇ بەرگەن نېمەت قاۋۇ بىزگە ھازىر مۇشۇ ئىلىمنى ئوقۇشتىن ئىبارەت بولغان، قۇرئان ھەدىسنىڭ ئىلمى بولغان، مانا مۇشۇ ۋاسىتە ئىلىم ئەمدى، قۇرئان ھەدىسنى بىلىدىغان. بۇ ئىلىمنى ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ ئوقۇشقا ئاللا نېمە قىپتۇ؟ بىزگە مۇۋەپپەق قىپتۇ. بۇ ئاللانىڭ بىزگە بەرگەن نېمىسى ئۇ؟ نېمىتى. بۇ نېمەت. بۇ نېمەت ھەممە ئادەم بەرمىدى. بولمىسا نەچچە مىليون ئادەم بار، مۇشۇ يۈرىدۇ. ئوقۇسا بولىدۇ، 2 سائەت ئوقۇۋاتسا ھېچقانداق نېمىسى يوق. ئەمما ئوقۇتىدىغان ئادەم بار، يەنە يەر بار، كىتاب بار. بىر ئادەم تۇتۇۋالىمەن دېمەيدۇ، مەسىلەن، ۋەتەندىكىدە. ئەمما بۇ يەردە ئوقۇيدۇ. نېمە ئۈچۈن بۇلار ئۇنى ئوقۇمايدۇ؟ ئۇنى دەيدۇ، بۇنى دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭ مۇشۇ يەرگە ئوقۇيمەن دەپ مۇشۇنداق جاپا تارتىپ قىلىشنىڭ ئۆزى ئۇ ئادەمگە ئاللانىڭ بەرگەن نېمىسى ئۇ؟ نېمىتى. شۇ نېمىتى. يەنى ئۇ ئادەمنىڭكى، ئاللانىڭكى ئۇ ئادەم ياخشى كۆرگەنلىكىنىڭ نېمىسى؟ ئىپادىسى. شۇ پەيغەمبەر ھەدىسىدە، «مەن يۇرىدىللاھۇ بىھى خەيرەن يۇپەققىھۇ فىددىن» دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ئاللا تائالا بىر ئادەم ياخشىلىقنى ئىرادە قىلسا، ئۇ كىشىنى ئاللا دىندا نېمە قىلىدۇ؟ ئالىم قىلىدۇ دەيدۇ. ياخشىلىقنى ئىرادە قىلسا. ئەمما يامانلىقنى ئىرادە قىلسا، دىندا ئالىم قىلمايدۇ. قانداق بولىدۇ يەنە؟ يەنە دىن باشقا كىتاب ئوقۇسا بېشى ئاغرىيدۇ، يەنە ئىش چىقىپ كېتىدۇ، ئوقۇمايمەن دەپ تۇرۇۋالىدۇ. بۇ ئاللانىڭ ئىرادىسى بىلەن بولغان ئىش. مۇشۇ يەرگە كەلگەننىڭ ئۆزى بىزنىڭكى ئاللاغا، بىزنىڭكى مانا بىرەر بىر ئىشىمىز ياراپ، ئاللا بىزنى ياخشى كۆرگەنلىكى سەۋەبىدىن بىزگە ئىنئام قىپتۇ. شۇنىڭغا بىنائەن ئاللاغا نېمە دەيمىز بىزگە؟ ئاللاغا رەھمەت ئېيتىمىز. ئەمدى دۇرۇد ۋە دۇئا پەيغەمبىرىمىز ئاللانىڭكى ئەلچىسى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ بولسۇن. كى ئۇ، مانا بۇ ئاللانىڭكى پەيغەمبەرلىرىنىڭ نېمىسى ئىدى؟ تۈگەنچىسى ئىدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەلھەمدۇ دېگەن مۇبتىدا بولدى. لىللاھى جارى مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ خەبەر. ھەمد ئاللاغا خاستۇر. بۇ يەردە نەھۋىينىڭ گېپىنى قىلىدىغان گەپ، مۇتەئەللىق مەھزۇپ دېگەن گەپ. ئەلا نەئمائى جارى مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ بولىدۇ. ۋەسسالاتۇ دېگەن ھەم مۇبتىدا ياكى ئەلھەمدۇگە ئەتىپ دەيمىز. سالات ئەسلى ناماز بىزنىڭكى نېمىمىز. ئەمما كىتاب كەلگەن ۋاقتىمىزدا ئاللا تائالا تەرەپتىن رەھمەت، پەرىشتەنىڭكى ئىستىغپار، بەندە تەرەپتىن بولغان دۇئا دەپ مەنە ئېيتىمىز. مۇنداق مەنە ئېيتىمىز. يەنى بۇ يەردە ئاللا تائالانىڭ رەھمىتى دېگەن گەپ. مۇھەممەد ئەلەيھىسسالامغا بولسۇن. نېمىشقا مۇھەممەد ئەلەيھىسسالام بولىدۇ؟ چۈنكى بىزگە ئىسلام دىنىمىزنىڭكى بىزگە يېتىپ كېلىشى، مۇشۇنداق مىسلىسىز نېمەتنىڭ بىزگە كېلىشى كىمنىڭ ۋاسىتىسى بىلەن كەلدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. شۇ بۇ كىشىگە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا رەھمەت ئېيتىمىز. دۇئا قىلىمىز. مانا ئۇ كىشى كىم ئىدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ئىدى ئۇ ئەلچى. مانا ئۇ كىشىنىڭكى ئۆزى پەيغەمبەرلەرنىڭ تۈگەنچىسى ئىدى. خاتەم دەپ كەلسە تۈگەنچى دەپ مەنە ئېيتىمىز. ئەنبىيا دېگەن نەبىينىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاللا تائالانىڭ پەيغەمبىرى ناھايىتى جىقتى. مانا جىق بولۇپ، ئۇنىڭكى بېشى كىم ئۇ؟ ئادەم ئەلەيھىسسالام. ئۇنىڭ تۈگەنچىسى كىم ئۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مانا مۇھەممەد ئەلەيھىسسالامدىن كېيىن ھېچقانداق پەيغەمبەرچۇ كەلمەيدۇ. مانا مۇشۇنداق پەيغەمبەر بولغان ئاللانىڭكى رەھمىتى شۇ كىشىگىچۇ بولسۇن دەيمىز. ۋە بەئدۇ. ۋە بۇنىڭدىن كېيىن، يەنى ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، مانا تۆۋەنكى مەقسەتكە كەلسەك دېمەكچى. يەنى بۇنى دېيىش ئادەت، ئەمدى بۇ ئىسلام دىنى دۇنياسىدا. چۈنكى ھەر قانداق بىر ئىشنى ئەلھەمدۇ ۋە بىسمىللا بىلەن باشلاش كېرەك. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلغان. شۇ سۈننەتكە ئاساسەن مۇشۇ داۋاملاشقان ئىش بۇ. مانا ئاللاغا ھەمد ئېيتقاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللىغاندىن كېيىن پەس مۇشۇ، يەنى بۇنىڭدىكى يېزىپ، مۇشۇ كاللامدا ياكى مۇشۇ يېزىپ بولغان. مۇشۇ نەرسە پېئىلنى ئۆزگەرتىشتىن ئىبارەت بولغان. سەرپ ئىلمىدىن بولغان بىر قانچە نېمە ئۇ گەپ دەيدۇ. سەرپ ئىلمىدىن ئىبارەت بولغان بىر قانچە گەپ دەيدۇ. جىق ئەمەس، كىچىككىنە ئۈچ تۆت ئېغىز گەپ دەيدۇ. ئەمما ئۈچ تۆت ئېغىز گەپ بولغان بىلەن ئۇ نېمە ئۇ؟ مەزبۇتتۇر. بۇ مانا جۈملەتۇن بىرىنچى خەبەر، مەزبۇتەتۇن ئىككىنچى خەبەر، جارىيەتۇن ئۈچىنچى خەبەر بولىدۇ. شۇڭا مەزبۇتتۇر دەيمىز. يەنى سەرپ توغرۇلۇق، ئىلمى سەرپ توغرۇلۇق دېيىلگەن. سەررەپە يۇسەررىپۇ دېگەن ئۆزگەرت دېگەن بىر نەرسە ئايزىگە، مايزىگە، ئايزىگە ئۆزگەرتكەن سەرپ دەيدۇ ئەمدى. پېئىلنى ئۆزگەرتىمىز ئاشۇنداق. يەنى ئاشۇنداق تۈرلەپ، ئۇنى ھەر خىل نەرسە ئۆزگەرتىپ باشلاش قىلىمىز. مانا بۇ سەرپ ئىلمىدىن ئىبارەت بولغان، مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان بىر قانچە سۆز بولۇپ، بۇ سۆزنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى مۇستەھكەم دېگەن گەپ. جۇدۇ مۇستەھكەم. ئۇ ئادەتتىكى گەپ ئەمەس. مەزبۇتتۇر دەيمەن، بۇ نەرسىنى مەزبۇت نەرسە دېگەن دەيمىزغۇ. يەنى چىن نەرسە، ھېچقانداق مىدىرلىمايدىغان گەپ. يەنى مۇشۇ كىتابنىڭ ئىچىدە دېگەن سەرپنىڭكى قائىدىلىرى، پۈتۈن سەرپ ئۆلىمالىرى ئىتتىپاق كەلگەن، ئۇ ئادەم ھېچقانداق ئېتىراز قىلمايدىغان ئاساسىي قانۇن دېيىلىدۇ بۇ كىتابنىڭ ئىچىدە دېگەن گەپ. ئۇنىڭ بۇنىڭ گېپى دېيىلمەيدۇ. ئاساس ئېتىراپ قىلىنغان، سەرپ ئىلمىگە ئالاقىدار بولغان مۇستەھكەم دېگەن، ئۇ ئېتىراپ قىلىپ بولغان گەپچۇ مۇشۇ يەردە باردۇر. ئەمدى بۇ كىتاب، يەنى بىر قانچە گەپ. چوڭ كىتابلاردا بىر نېمە بولىدۇ؟ بىر كىرىش سۆز بولىدۇ. كىرىش سۆزنىڭكى بولغىنىدەك ما بىر قانچە كۆز، بىر قانچە سۆز مۇشتاقچۇ كىرىش سۆزنىڭ ئورنىدا بولىدۇ. ئاددىي، يەنى كىچىكلا مۇشۇنداق گەپنى چىقىپ قويمايمىز. ئۇنىڭدىن كېيىن ئاساس مەقسەتكە ئۆتسەك، بۇنىڭدىن باشقا چوڭ-چوڭ كىتابنى ئوقۇسىڭىزچۇ بولىدۇ. ما دېگەن شۇ چوڭ كىتابلارنىڭكى ئالدىدا بىر كىرىش سۆزى بارتى. كىرىش سۆزدىن كېيىن ئاساس مەقسەتكە ئۆتتۇق. مۇشۇ مۆزى دېگەن كىتاب، مانا مۇشۇ كىتاب. بۇنىڭدىن كېيىنكى سىز ئوقۇماقچى بولغان، يەنى بىرىنچى كىتاب دېمەكچى. بۇنىڭدىن كېيىنكى ئوقۇماقچى بولغان كىتابلىرىڭىزغا مۇقەددىمىنىڭ ئورنىدا بولىدۇ بۇ كىتاب. يەنى سەرپ ئىلمىچۇ مۇقەددىمىنىڭ ئورنىدا. ئۇنىڭدىن كېيىن نەھۋ ئىلمى، ئۇنىڭدىن كېيىن سەرپ نېمە، بالاغەت ئىلمى بولىدۇ دېگەن گەپ. ئەمدى جارىيەتۇ دېگەن جارا يەجرى ئىسىم پائىل. مانا مەزبۇتە زەبەتە يەزبۇتۇ زەبت. مەزبۇتۇن زابىتۇن دەيدۇ، زابىت دەيدىغۇ مانا. زابىتە دېگەن نېمە؟ ئاشۇ شەھەر باشقۇرغاننىڭ نېمىسى. چىڭ تۇتقۇچى دېگەن گەپ. شۇ مەزبۇت. جارا يەجرى، جارىيەتۇ ئىسىم پائىل. يەنى ماڭغۇچى دېگەن گەپ. كەمەجەل مەدخەل. مەدخەل دېگەن كىرىش سۆز دېگەن گەپ. كىرىش دېگەن گەپ. كىرىشنىڭكى ماڭغىنىدەك. بۇ يەردە مەسدەر مىمى دېگەن گەپ بار. نەدە دېسە، چوڭ كىتابلاردا. چوڭ كىتابلاردا ئاشۇ كىرىدىغان بىر يەر بار. چوڭ كىتابلار كىرگەن ۋاقىت نەدە كىرىمىز؟ باشتىن كىرىمىزغۇ، مۇقەددىمىسى باشلاپ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئۆتىمىز. يەنى بۇ كىتابنىڭكى ئىچىدىكى نەرسە مۇشتاقچۇ كىتاب بۇ دەيدۇ. چوڭ كىتابلارغا نىسبەتەن بىر مۇقەددىمىدەك كىتاب بۇ. ئەمما بەك مۇستەھكەم قائىدە بار بۇنىڭدا دېگەن. ئەمدى ۋەھىيە دېگەن، يەنى زېمىرى يەنە جۈملەتۇنغا يانىدۇ. بۇ جۈملە ئۆز ئىچىگە ئالىدۇ تۆت بابنى. يەنى مۇشۇ مۆزىدىن ئىبارەت بولغان بۇ كىتاب، يەنى رىسالە، تۆت بابقا بۆلۈنىدۇ، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ بۇ كىتاب. بۇنى قارىغان ۋاقىتتا قانچە ئىكەن، شۇ كىچىك كىتاب دېگەن گەپ. ئادەتتىكى كىتاب دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭكى ھەم ئىبارەت، ھەم مەنىسى، مەزمۇنى مۇشۇ. ھەممىمىزنى ئاللا تائالا مانا مۇشۇ ئىلىمنى راۋۇرۇس ئۆز لايىقىدا ئوقۇيدىغان، مانا باشتىن ئاخىرغا داۋاملاشتۇرۇپ ئاللا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.